مادي ڪڪڙ ٿي بانگاڻي. نعرو هلو هڻي پر ايمان سچو سون. الله حضرت عمر کي چيو سائين هتي هڪڙو همراهه پيدا ٿيو دين ۾ شڪ ٿو پيدا ڪري. حضرت عمر فرمايو مديني موڪليوس. مديني گهرائي کجيء جون آليون ڇڏيون پٽ. آجا ميرا پهلوان تيرا انتظار ها. ڊز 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 ٻئي ڏينهن اهڙو ناشتو ڪرايائينس. وري منجهند جو ظهر پڙهي وري وتئينس. وري ڪمري ۾ بند وري چئي. عمر منهنجو ڏوهه ڪهڙو آ. ههڙي استري ڪئي ٿي گهنج ئي لهي نه. چيم اهو ٻڌاء ته مصر ۾ توکي جيڪي دين ۾ شڪ پون پيا اهي آهن يا ختم ٿي ويا؟ چيسين اهي ته صبح ڪي ناشتي ۾ ئي ختم ٿي ويا. هن کي اعتراض لاء دين هٿ آيو آ بس. ماڻهن کي برقعو ڇو پارايو اٿو؟ منهنجو وس پڄي نه لسن ڇورن کي به برقعو گهڻو ڪم خراب ڪيو ئي. سنڌڙي انب وچ تي سينڌ ڪڍيو پاٽرهه ۾. سڃاڻي ٿو ڪير آن؟ سڃاڻائين ٿو پاٽرهه جو آ او ڌر تي چاهيون پيا. هڻي عاشقن کي پنڻ جهڙو ڪري ڇڏيو اٿم. بچايو پاڻ کي ان گندي شيء کان. خدا جو قسم آ ظلم اهو آ جو اڄ ڇورن جي عشق ۾ ماڻهو خودڪشيون ٿا ڪن. ظلم آ. اڃا لائوڊ تي بيٺو آ نه ته ايڏو ڳالهايان. ڇورن جي ڪري ماڻهن حق نڪاح جي بيلچو کڻي ڏي ته مان هن جو ناشتو ڪريان. توبه ڪيو. خدا جو قسم. لوط عليه السلام تي جيڪي ٻه ملائڪ آيا نه ملائڪ اهو به صفا حسين جميل ها. لوط عليه السلام کي خبر هئي پنهنجي قوم جي اندرون در ڏئي ڇڏي. هو ڇا پيا چون درين کان چڙهي درين کان. اسان کي جهليندو آ ڇورن سان ڪچهري نه ڪري پاڻ در اڙي ملائڪ آهن ملائڪ. الله لوط عليه السلام کي ملائڪن ڇا چيو تون پريشان نه ٿي. اسان هن جي چڪي ٿا کڻون. ڇڏيو ڇورن جي پچر نه ته چڪي. لا اله الا الله.